अस्सलामुअलैकुम सामीन किराम। 6 रबीउल अव्वल है, 12 अक्टूबर है। आज की ख़बरों की शुरुआत क़ारी अहमद हुसैन भागलपुरी की तिलावत कलाम पाक से की जा रही है। आप माशाअल्लाह दारुल उलूम फलाह दरैन तरकेसर गुजरात में इसी शोबे के उस्ताद हैं।
وكان أمر الله مفعولا. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم. ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. وإن تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه أمسك عليك زوجك واتق وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه. فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وكان أمر الله مفعولا. وكان أمر الله مفعولا.
مفعولا صدق